دركا رايحين نطلعوا بالاقتراح تاع خويا هاني، رايحين نطلعوا لواحد المعبد هنا الفوق، ابارامون كان بلاصه انتريسونت نقدروا نروحوا لها. ليتس جو. في سنداي سيرتو في توهوكو راح الدنيا عسل. سي بور سا ديسيدي نكمل خدمه هنا، ما مش الدومين تاعي. The wind is strong. So we are checking the location of the temple. To go from that side to walk on the street. لو كي تجي للجابون ماذا بيك تكون مسجل جوجل مابس تاعك، باسكو ما كانش سيرتو لو كان رحت للمنطقه تاعنا الشمال الشرقي انجليزيه هذه ما بريسك ما يستخدموهاش. دونك ماذا بيك تحط هذه ليدي في راسك، باسكو سي با فاسيل تروح لبلاصه ما تعرفهاش وما عندكش ما عندكش الارشادات باللغه الانجليزيه. سيرتو اليابان لا تتكلم اللغه الانجليزيه، تلقى انسان قاري 10 سنين اللغه الانجليزيه وما زال ما يقدرش يكومونيكي باللغه الانجليزيه. كاين اسباب كثيره للظاهره هذه نحكيو عليها في فيديو واحد اخر ان شاء الله. لا علينا درك خويا هاني قال لي هنا we have a supercomputer in this building. Look at this building. كورونا قراب للديبارتمون تاع الانفورماتيك وتاع الهندسه، عندهم هنا لابو سبيسيال وكاين supercomputer. How do you explain what a supercomputer is in Arabic? Computer with a lot of CPUs. Yeah, that was Arabic. هو جهاز حاسوب يحتوي على كثير من المعالجات القوية. ناخي حياة يا متعلمة بتاعت المدارس، هو اللي مش هو. Couldn't this be a biology thingy? This one? No, it's Like this is just a farm? a deserted place. Really? Wow. أخونا هاني لقى قال لك كاينة شبكة تاع عنكبوت وقال لك لازم نصور فوتو ملاحة تحت، بس حايبي مهبول بلا فوتوغرافي. صدي بونش من فلتر دركا ومش من aperture. I'm not talking bad about you. Yeah, just talking about how awesome you are. وش هي الحس هذا؟ Is that a dog? Tohoku University Equestrian team? Equestrian team? Equestrian. Oh, it's a dog. صح جان. يا أخي هذا منطقة غابية. ريحة ترحش. هذه ريحة الكباش. This is sheep smell. Definitely. There is definitely no sheep around here. Then what is this? No idea. I'm telling you dude, this is sheep smell. ما هذه الأشجار الغريبة؟ إلى أين أخذتنا يا هاني؟ Nice echo. Ha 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 ha. أنا جونجر. I hope we are not lost. هذا وش قال خويا؟ جيسبر ما ضعناش، حب يتيهنا في الطريق. No, we definitely don't. وش اسمها البلاصة هذه؟ What's the name of this place? Aoyama. Still in Aoyama. Yeah. I feel like we walked a lot. أنا وصلنا القرية، قربنا. Are we close? وش اسمها القرية هذه؟ No idea. Pettobotoru Tsubusite? Ah. Be sure to have the garbage out on the garbage collection. This هدية نخي حياتك. هدية لقطة تاع البلدية عندهم هنا يطيشوا الزبالة تاعهم، وبحدها عندهم مش عيطولها announces board. What do you call that? عندهم لقطة تاع لي زانونس بلاك دانونس. اعذرني على اللغة الفرنسية والإنجليزية المحطمة. يحطوا فيها ديزانفورماسيون على كيف ما تطيش الزبالة صحيبي. انفورماسيون كيف ما تطيش في الزبالة، مشي في الحيط مكتوبة لا تبول هنا ورجاء عدم البول.
وانا زي عدم رمي الزباله ومن تحتها بعد الزباله مطيشه ما كانش يا صاحبي. بيطه نظيفه طيش فيها الزباله مغطيه بواحد الشبكه خضراء كيما هكا باه ما يقيسوهاش باه ما ياكلهاش الدجاج والغربان. وبعدها فلاك دانون سي عازرين. انا عامين عايش هنا وني توكيت. We don't have that near my place. بلاصة اللي عايش فيها انا ما فيهاش لغطة دي معناتها مش عند روحها. ناس متربيين يا اخويا. Okay. We crossed the place. حيضيعنا الطفل هذا. حيضيعنا اخوياني. هتشك بينا على سوريا هاني يا اخويا. هاني يا هاني. اون فان كونت واخيرا ومؤخرا وليس اخيرا كما يقولوا رانا لقينا المعبد اللي رانا رايحين له. خويا سامي راك بطل. خويا هاني مش سامي. وبهذه المناسبة أهدي تحياتي لخويا سامي مغازي. يا خويا جا اسمك هكاكا مع اللهجة. عندي عامين زاحي ما هدرتش غير نحكي مع لا فامي. أنا عبالي الولاد نعاود في الهضرة سمعت لهمش. واحد عنده مرض نعاود الهضرة دير جام بارتاجي سلم لي على أمك. تحية خاصة للولاد اللي فهمت القطعة دي. قطعة تاريخية من وقت بوبينا مهبولة. هاو ناريتا سان يا خويا. قدرات اليابانية تاعي لا تتضمن قراءة الكانجي. Can you read this? No. Like at least the title. Narita-san something Chushajo. So something and then the parking. They have a park in there. Okay. عندك is this a Buddhist temple؟ في أغلب المعابد البوذية عندك زوز الكلاب هذوما عيطولهم أون. Wait a second. أون. These are like dogs and dragons. They are guardians. أخويا هم الضفادع تاع ناروتو. بالك تقول. I need to take a picture of this. This place is so beautiful, man. حبيت ندير لكم تقنية الاستدعاء دركا بصح لا غالب. مانيش ساجي وهاز الكاميرا في يدي راك تعرف. الفلوج سي بريوريتار على اتموسفير تاع النينجا لا. الناس اللي تقرا جابونية وتعرف الكانجي اللي تلقاه في المعابد غير انسى. اللي جابونية ما يقدروش يقراوه. بصح he was taking pictures. The old guy was taking pictures. He should know. He had a camera, yeah. He had a camera. Cool. But maybe he thought that he's all by himself. Now that he saw us, he gotta be polite. He's a priest. هذا وش عيطوله؟ هاي يا جماعة اللي كانت تتبع معنا في اللغة العربية وش تقول بوديست بريست ولا بوديست مونك باللغة العربية الفصحى؟ خليونا كومنتار. هاي معا لنطور اللغة العربية وما نقدروش نقراو اسمه سيد. هذا سي بورصا خاطر جاي نجيبو معنا انسان ياباني عالم بالامورات هذه. ونيغاي غا كاناو إيغاي كوري إيغاي جاني. تيغا نانتو كاريتا توكيوا هاشتاج فلوينت. تو معلومة أخرى على المعابد في اليابان. معابد البوذية سبيسيالمون جينجا باليابانية. عندك هنا أوميكوجي ضمة. كاين في مناسبات معينة تجبد واحد ديك شغل تشوف ظهرك تحل واحد الورقة من عند تشرح من عند المعبد تحلها وتشوف لكان لقيتي فيها زعما راح يكون حظك سعيد في العام الجاي راح تكون بيان كيما هاك تكون عندك حياة بيان في العام الجاي تدخل الورقة. كان ما عجبتكش خرجت لك بلي راح تندب في الحكاية حطها هنا. كي تحطها هنا قالك ما يصير لك والو. تشوف اخويا لي تكنيك. وهنا نورمالمون اوماموري كونيتشوا
وماموريوا معناتها شغل الحجاب تاعنا احنا، تكتب ورقة ولا تكتب لقطة أمنية وتحطها كيما هكا باه تبروتيجيك. وبيان سير عندهم الحجاب الآخر هذاك اللي يحطوه في الجيب واللقطات هذوم، ما يديروش العجب ياسر. هنا تجي للمعبد تكتب الأمنية تاعك، وعندهم اعتقادات باللي راح تتحقق. كاين ناس يديروها على أساس تقاليد ثقافية برك، كاين ناس ما تمنش بالأمورات هذه، وكاين ناس ياسر يمنوا. بصح ما تاخذش الفكرة انه اليابان عندها اهتمام كثير بالدين. سي بلوس الثقافة culture and traditions and customs. الثقافة والعادات والتقاليد تاخذ وزن أكثر في المجتمع الياباني. سي بور صح حوايج كيما هك تحفظت، قاعدة المعابد قاعدة يتهلاو فيهم بالبيان خلاص. هم الحجابات اللي عندكم. دخلنا حانوت تاع كيما كي يسوفورتيو المعبد، الناس تجي تشري الحجابات، تشري لقطات كيما هكا the priest يقدر يخلصوه ويقدروا يتهلاو في المعبد. بصح بيان سير نورمال يكون عندهم معاونة من الدولة، باسكو هادو من المناطق مش جست معابد، يعتبروها تانا مناطق سياحية. شوف اخويا ديتاي نظافة غلطة لا. هادي ب100,000 بس واردنا، ما نعرف من وين تحمينكم، ما نعرف واش تحقق لك يجيهم 100,000 اصحابي. هادي ب50,000 سهلة. الولاد بتفهموا صور تاع الجابون مكتوبة هنا 700 ين، براسك 1 ين يساوي بالتقريب 1 دينار جزائري. مانيكينكو كوتسو أنزين، هذه معناتها طريق آمنة ولا سياقة آمنة. Just road safety. عربي يا أخي عربي. سلامة الطريق يعني لازم تاخذ هاد بتحطه في السيارة لك شوي، تحطها في الطوموبيل هدية، تحطها في السيارة تاعك وما يصير لك حد شيء بإذن البوذا. وهذا تمثال شحال يدير هذا؟ 3 ملايين. متوسط الدخل الفردي في اليابان حوالي 200,000 ين، ولكن طاحت بيك 150,000 ين 130,000 ين. دونك بصوردنا متوسط الدخل الفردي تاعهم يا اخي العزيز 13 مليون. لا كونفرسيون ديريكت من الدينار للين راهي ما تمشي لكش. Where are we going now? Another small ginger. Okay. If I can find it. رانا رايحين المعبد واحد آخر. How do you know all of these temples? These are great places, man. Just I checked before. Awesome. لك كتير حلو يا أبضاي، كتير حلو. يا أخويا شوفوا الحب يدينا سيهاني، ها المعبد الثاني قال لك في وسط الغابة. شوفك ندايب، شوف نصوروا في فيلم احنا. Very slippery. With a possibility of what? Or the possibility of snakes. هذه المنطقة زلقة جدا مع احتمالات وجود الأفاعي. نورمال خلاه يهدر فيها. السيد ناشونال جيوغرافيك قلبنا. أنا حاب ندير فلوج برك أخويا وعلى عليك. Walking in the jungle. We're not afraid. We're not afraid. To go. I saw that. What's that? Is that a snake? Is that a snake? Yeah, it's not a ginger like that one. It's an abandoned one. It's an abandoned temple. إنه معبد هذه مهجور. هيا بنا إلى المعبد المشهور. هيا بنا إلى المعبد المهجور يا هاني. هناك منزل، المعبد المهجور والمنزل المسكون. هذا سيكون اسم الفيديو. إذا فأنت تنششي بشاش الحب وتحلسي بكل ما كان الفؤاد كمنتسي. What's with this animal? I never saw this kind of stuff. That is a bit creepy. The is that peacock? This is a turtle peacock. It is just weird. Wow. هذا هو المعبد المهجور.
That's it, right? That's all it has. كي تجي للمعبد اون جينيرال هذا معبد مهجور سي بيان سور ما كانش الماء هنا مي اون جينيرال قدام المعبد ولا في داخل المعبد كاين بلايص كيما هكا تبع تطهر نفسك واحد زيد تغسل يدك تغسل فمك تغسل وجهك الدنيا الثقافات اخويا المختلفة هذا هو المعبد. Do you know the name of this one? No, actually. وكيما قلت لكم قبيله فوالا عندك وأون اون جينيرال يقولوا لهم أون مشي شارينغان هذيك. على كل حال المعبد المهجور لم يكن مهجورا جدا. عندهم ريسبسيون هنا تقدر تصلي هنا كاين طوموبيلات. What is this؟ Is that the north? شوف اصحابي متخرج سيونتيفيك دونك اسمع لي الهضره. هذا الاحمر راهو النور راهو الشمال. That's the south. Blue is north. عرفتها يقريو فينا كلش غلط في الجامعه. Look at the sun direction because it's that way, so that's the south. So the north is there. يا خويا راك قراي. So this is another place for praying, right? Koratama Tare Jinja. Koratama Tare Jinja. It has kanjis that we know, dude. Ginger. No, not that one. The Kora thingy. Zara, we know it. What's that? Isn't it Yoi? وقعنا. يوي so. And Tama? Bull. Uh-huh. The Tare, I have no idea. I don't know. Can we go there? Let's go in and see what. جنرالمون هذا هو ستيل تاع المعابد البوذية. عندك اون وعندك بلاصة تصلي فيها. ناوم فرنسي بطيش سوارد لهي. انا نعطيلكم خير اسن. اكشن بديتي. اوكي. عندك هذه 5 ين. 5 ين هذه معروفة في اليابان انها تجلب الحظ. سي بور سا جينيرال كي يصليو ب5 ين. تبعني تشوف. خبرة جا في البوذية. نجي ديما كان بلاصة تحط فيها صور. طيش ال5 ين تاعك. ومن بعد دير العفسة دي. ومن بعد دير أمنيات كيما. I forgot the pattern of applaud. And you finish. تنساش هادي تاعنا. تحط صوارد دير لقطة كيما هاك بيدك ترنو الأجراس. ومن بعد تصرفق بيديك بصح كاين باترن اللي تصرفيها كاين تصرفق خطرة ومن بعد زوز بصح ما نعرف. فكانت هذه رحلتنا اليوم كملنا طلينا على زوز معابد ما طليناش على أطول إلهة يا جدك لا علينا كملنا زوز معابد طلينا على أوباياما طلينا على كاوتشي درك نفضوا مع التصوير حتى العشية إن شاء الله نروح نصوروا من قلعة سنداي. سلام. So if you like this video, make sure to hit that like button, share it with your friends, and subscribe to the channel if you want to see more videos like this. Also, let me know what you thought about this video in the comments section below. You can leave comments in Arabic, English, French, or Japanese. I would be fine with that. I'll try my best to reply to each and every comment of yours. That was Monder the Wanderer. See you next time. Let me know what you thought about it in the comments section below. You can post comments in any. You can leave me comments in Arabic, English, Japanese, and even French if you want. Not bragging, but please put a comment. If you like this video, please make sure to hit the like button, share it with your friends, and subscribe to the channel to see the next video. Please let me know what you think about it in the comment section below. One more time, please.